السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. وما كان لنبي أن يغل ومن يغلل يأت بما غل يوم القيامة ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. أفمن اتبع رضوان الله كمن باء بسخط من الله ومأواه جهنم وبئس المصير. هم درجات عند الله والله بصير بما يعملون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ قوم گوں وتی فرض شناسیں، شاہی تبیں زانوگراں، رہشوناں، ہمراہاں، بیل و براہندگاں۔ اے کلیں آیتانی دیم گوں اے امت و آئی ڈبہ ہاں۔ اے امت کہ بدر تہا قریشا جنت و بندیت و آئی سردارانا تمامینانا چہ دنیا و چہ زند دوئینانی بڈ و بارا آسودگ کنت۔ اے امت احدا سکی گندیت، بلے اے امت ءَ را دیمترا اے تمامیں حالت دیما کایاں۔ عاقبت و ہمے بی کہ کٹ و سوب امت دستا کے، بلے بری بری تنگی و ترشپی ہم کے، بری بیواری ہم کے، بری ٹپی و ٹنڈی ہم کے، بری تمام چیز کایاں۔ بلے اے ہبرا یاد کنے کہ ہر وقتی کہ شما پہ جنگاں گوں کافراں ایر کپیت، اللہ رب العزت شمارا آیانی مالانی واہند کن، آیانی ملک، آیانی مال، آیانی میراث، آیانی نقد، آیانی حتی کہ مردم، تمام شما مال بن۔ گڑا آ وقتا خیال بدارے۔ آ وقت چما بی کہ اللہ ءِ داتگیں مالانی تہا شما گڑبڑ بکنیت، شما اشاں وتی لوگ ءِ مال خیال بکنیت، شما اشاں پہ چیرکائی در چنیت و شرترین و بزورت و خرابیناں وتی نزوریں ہمراہانی تہا بہر کنیت۔ نہ۔ و اول چہ رسول ءَ شروع انت۔ وقتی کہ پہ رسول ءَ کہ تمامیں ڈباہانی کوپگ دیوک و کوپگ کنوکیں، ہر وقتی کہ اے تمام کاراں مکنیں، گڑا اے دگہ کیاں؟ گڑا وقتی کہ اے نوبت کایاں، اللہ ءِ حکم ہمشن کہ وما كان لنبي أن يغل۔ غلول در اصل ایشن کہ چہ ہوریں مالا چیزی کسی پہ وت چیر بدن۔ یکے نہ انت، دوئے نہ انت، درہینانی انت۔ نوں چہ ہمے درہیناں یکے پہ چیرکائی چیز کوئی چیر داں و آ دگراں ظاہر کن۔ ایشی نام غلول انت و اے حرام۔ ہم پہ نبی ءَ اے چیز ءِ اجازت نہ بوتا و ہم پہ امت۔ فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ باز گشتاں جنگ و غزویانی تہا چو ہشتری مہاری گپتا، مہار سادی چیلکے چو ہشتری مہاری، یا مثلاً ہنچیں مہاری کہ چہ بندیکے و پژمے جوڑ کرتا، ہمے زرتے گوشتے کہ او مسلماناں، منی بہر کچ ہشتری مہار ہم گیشتر نہ انت چہ شما امت اے دگراں۔ منی بہر ہم ہمیں قسم۔ باقی آدگی چیز کہ شریعت یک بہرے پہ رسول گیشینیت کہ ان للہ خمسہ وللرسول، آ آئی شرعی ضروریاتانی دیما ایں، آئی مہمان، آئی لوگ، آئی اے دگہ ڈبہ، اے نہ کہ آ مزنیں دولتمندی بیت و عوام ایوکا پہ کسانکیں پگارے ءَ گزارہ کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگ ءَ تا سے سے روچاں، تا سے سے ماہ آس روک نہ بوت پہ چیزے گرادگا۔ اے حال و اے حقیقت ہے۔ پمشا فرمان کہ ومن یغلل یأت بما غل یوم القیامہ۔ رسول یار حق نیست کہ مالی چیر بدنت و پہ چیرکائی و گوچڑی ببارتی۔ و کسی کہ اے پیمیں کاری کنت، یأت بما غل یوم القیامہ، آ گڑا قیامت روچا اے گوچڑ کرتگیں مالا زوریت و کاری۔ ثم توفی کل نفس ما کسبت، پدا ہر یکے ءَ را چہ اے مردماں کہ نیکینش کرتہ یا بدیں، دیانتداریش کرتہ یا خیانتش کرتہ امانت تہا، اے تمامینانا سر پورہ یا جست و پد و حساب و کتاب و مزد دیگ بیت، مکمل جستش ہم بیت و چایاں سر پورہ یا جواب لوٹگ بیت۔ و آیانی کرتگینانی سرپورہ آیانا مزد ہم رسی۔ اگر مالیش چیر داتا یا چیریں مالیش ظاہر کرتا، ہر صورت۔ وهم لا یظلمون، و آیانی سرا ہچ پیمیں ظلم و ناجائزی و ناشری نبی، آیانی سرا ظلم کنگ نبی۔ ای و یک گپی۔ و دومی شما اے خبر بزانے کہ رسول بابت کہ اللہ رب العزت ای بیانان فرمائنی، ایشی معنی نہیں کہ خدا مکن چہ رسول ای چیز ڈاہے و امکانے ہا۔ در اصل غزوہ بدر ہنچین چیزی بوت، ہنچین واقعی کہ یک چادری یا یک جلی، یک ہنچین چیزی گار بوت۔ تو صحابہ کراما بغیر ایشی کہ نعوذ باللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانہ یعنی نیتی تہا فسادی چیزی بہ آئیں گو، بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زرتا و اللہ رسول حق ہیں، اللہ رسول تمام نام ببا یا مارا ہچ مداں یا بداں۔ گڑا پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را وقتی کہ معلوم بوت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں آیات ہم کہ نازل بوت، صحابہ کرام دیما یہ چیز بیان فرمائیں کہ نہ، ہرچی کہ منی بہرہ و حصہ کپیت، آ سرظاہر بی، من یک ہشتری مہارے ہم چیر نہ دیان و گوچڑ نہ کناں۔ و وقتی کہ اے گپے، گڑا آ کسی کہ اتبع رضوان اللہ، آ مدام اللہ وژنودی و رضائے رندگیری کنوک کہ آ اللہ رسول۔ گڑا اے مردم ہما کسے پیمائیں کہ باء بسخط من اللہ، کہ آئی چہ وتی جاہ بر ترتہ پہ وتی ہنکین روگائیں، ہمے حالتا کہ اللہ ہژم و غضبی گوں وتا زرتا، و مأواہ جہنم، و آئی ہنکین و جاگہ دوزخ و جہنم۔ چیزانا اے دوئیں برابر ہیں؟ اے برابر نہ۔ اللہ رسول، اللہ وژنودی و رضائے فرمانبری کنوک و آئی رندگیری کنوکیں، گڑا شما اللہ رسول رندگیری کنوک ببیت، پہ شما ہم اللہ حکم ہمیشیں کہ ہرچ مالی کہ اللہ شما را داں، آ چہ شما یکی نہیں، آ اے لشکرے گے، پدا چہ آئی رند اے امتے گے۔ اے یک بیت المالی جمع بیت و اے مسلمانانی ہر روچی کار و جیڑہ یعنی تہا کارمرز بیت۔ وبئس المصیر، و جہنم چو ہلو ہالوئی جاہے نہ، باز گندگیں جاہے کہ اودا کسی برتا ریت و رو۔ یہ گپے و پیغمبرانی بابت ہمیشہ وتی دلاں صاف و پاک بداریت، ہم درجات۔ یہ پیغمبران اللہ درجہ دات، اللہ اشانا بلندین و برزین شان و شرف و عظمت دات۔ اللہ آیانا ہمیں اندازہ توان و قابلیت داتا کہ ہر پیمیں ناشر و ناجائزین دیما اوشتات کنن۔ اے پیغمبر کہ فرعونانی دیما اوشتان، اے پیغمبر کہ ابو جہلانی دیما اوشتان کہ ابو جہل رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اے امت فرعون ہے۔ و اتفاق گپے کہ قریش تہا ابو جہلی فرعونی حیثیت وتی جاہا، ابو لہب بچار، ابو سفیان بچار، تنی وہدی انگا اسلام نیا آورتا۔ و ہما دگہ ڈلگ ڈلگیں مردمان قریشیگاں کہ مزن مزنیں نام و توار و بود و کمالانی مالکاں، آیاں بچار کہ چے کنگا ہیں، گو یک مردمی کہ کلمہ لا الہ الا اللہ دعوت داریں و گناہی ہمراہ ہاں، پدا رندا کر اللہ وتی رسول ہمراہ دیانے، چے بلا و مصیبت آرانا اللہ اے بندیانی سرا۔ اللہ رسولانی درجہ و شان برزیں، ہم درجات عند اللہ، آیانی درجہ و شان انت کہ برز و بلند انت اللہ دربارا۔ واللہ بصیر بما یعملون، و اللہ آیانی ہر کرتگیں کاریا سرپورے گندوکے۔ چہ اللہ نظرا و اللہ دیدا ہچ کسی چیزے چیر نہیں، چہ رسولے یا امتی یا ہر کسی یا ناکسی۔ آ ہر چی کہ کننت و کنگاینت و پکننت دیمترا، تمام انان اللہ علم و اللہ نظر چیراینت و چہ اللہ یاد و ذہنا ہم گار نبنت و چہ اللہ حساب و کتابا ہم دور نبنت۔ تو پمشا ادا حکم کہ مالی کہ خدا دات امتارا، آ مال گوچڑ مبیت و اے دورا ملک و قومانی خزانہ اے حال ہمیش۔ اے ہوریں و اجتماعی مؤسسہ و ادارہ یعنی ہم حال ہمیش انت، چونکہ تئی بجلی و برق، چونکہ تئی آپ، چونکہ تئی اے دگہ آ دگہ محکمہ یاں قرار نہیں کہ یکے ایشاں بوارت و آ دگہ منندنت و دپ بچارنت، یا یکے پہ دزکائی بجنت چہ ادا و بجنت چہ اودا و دومی ہچی کرت مکن۔ نہ، اے ہم حساب تہا کاینت، پمے خاطر مردم را بایدیں کہ اے کلیں چیزانی تہا ہوشیار ببیت۔ و ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔